وو تنهنجي جدائي وو جاني ڏاڍي ڏکي لڳي آ، وو تنهنجي جدائي وو سهڻل ڏاڍي ڏکي لڳي آ، ناهي ننڊ ڪو آرام منهنجو جيئڻ ڪيون جنجال، تنهنجي جدائي وو پرديسي ڏاڍي ڏکي لڳي آ. هو اڄ به هلي مان ويندو آهيان، هو جايون ڏسي روئندو آهيان. عابد ڳالهه ٻڌ. ويهي ويهي ڪيڏو بور ٿي آئون. هائو يار. اڄ هڪڙي سوچ مان سوچي آ اها توکي ڪرڻي آ. ڪيون ٿا. اڄ ماڻهن کي بيوقوف ٿا ڪيون. هو اڄ به هلي مان ويندو آهيان، هو جايون ڏسي روئندو آهيان. السلام عليڪم. وعليڪم السلام دا. جي دا ڪير حليم؟ ها مان حليم ڳالهايان ٿو. ها ادا حليم هي توهان جو پٽ جيڪو عرفان يار انهي کي ستون ڏينهن آ اسڪول ڪون ٿو اچي. نٿو اچي اسڪول؟ ها ها. مان ته روز پادر هڻي منجهان ٿو يار پوء ڪاڏي ڇورو وڃي ٿو؟ نه نه هيڏي ته ڪونه ٿو اچي. گهر اچي ٿو ڪجان ٿو قسم کڻي ٿو قرآن ڏبا ويو هوم. تون اڳي ته مونکي ٻڌايان نه. الائي ڪاڏي پيو وڃي باقي اسڪول نٿو اچي وا. ٺيڪ آ. ٺيڪ آ پڄانس مان پڄاڻي تائين پوء خبر پوندي. فيس ڀرائي ته پوء اسان کي ڪيو اٿئي ڇوري پڙهي ئي نٿو. هڪ اسان چنڊرا ماڻهو خبر ٿي پاڻ کي سر چوندو پاڻ چنڊرا ٻچا سڌرن من. هو ڪڏي وڃون رل رل ته واپس آوندي پيون. صبح ئي اٿنديون ولا ويندون ڪم تي. اٿائين پڙي تي ٻيهه ٻيهه ته ڪم به ڪونهي ملدا. اهڙي مهنگائي ٿي گئي هڻي ڪيا ڪرون. اڙي هي نمبر ملا هي انهي کي تون پريشان ڪر نمبر مان ڏيان ٿو. هي ها منهنجو نمبر سڃاڻيندو به نه نه پريشان به ٿيندو. هلو بابا السلام عليڪم مسڪين يعقوب ڳالهايون پيا. ها مين مسڪين يعقوب آ مين ڪوئي وڏيرا ڪونهي آ مسڪين آ ها. سائين مان هيڊ ماستر پيو ڳالهايان فقير ڳوٺ کان. ايڏو ٻارهون ڏينهن آيو توار ڇوڪرو نٿو اچي اسڪول هن کي ٿورو هدايت ڪر بابا. مين ڇورا ابا ڪوڙ ته نه مار روزانه هوندا هي روزانه. سائين اسان وٽ ته نٿو اچي خدا جو بابا اسان ڪو ڪوڙ هڻنداسين. ڪونهي هوندئي. نه با اسان توهان کان پنهنجا پئسا وٺون ٿا ائين ٿوري آ. ها تون پرنسپال آهين. ۽ مهيني مجو اچڻ وارو تون مڙي قرب ڪجانء. ولا ولا فيس ابو فيس دا ٽائيم به آ گيا. ٺيڪ آ. आ गया आ गया राजा पुत्र आ गया आ गया आ गया सतुरा पुत्र आ गया पुत्र आ गया आ गया आ आ आ आ आ ابا ايڏا خوش ٿيندا پئي ميڏي مڱڻي ڪرائي اي ڪيا. ها تيڏي مڱڻي تيڏي شادي به مين ٿئي ڪري سا. شادي ميڏا ڀلا او ڳالهه ڪيا. ڀلا مين کو اهو ته ٻڌا تون اسڪول ويندا ئي ڪونهي. ابا او ڳالهه ته ٻڌ. ڪوڙ مري تئي. ابا ميڏي ڳالهه ٻڌ. ابا ڪوڙ مري تئي. اڙي مين تيڏا نالا رکيا راجا ته مين اڪثر اي راجا بڻسي. مهاراجا بڻسي مهاراجا مين بچ پي ته اني ڀاڳا مين ڪما ڪما ته ميڏي ڍونگا تي سڪ پيا هي تو اسڪول ڪيون نہیں ويندا اڄ نه گيم بخار آ مين اڄ نه گيم اسڪول ويندا م ڪوڙ مري تئي مين کو آکدا پي تو روزانه ويندا روزا او پرنسپل مين کو آپ پي آکيا مين کو فون کیتی ہے ہن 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 پرنسپل نال میں اپنے آپ پاپے کونی کھاندا تے کو پاپے کھلانا پیا۔ تے میݙا پٹر پڑھ سے ولا وݙی تعلیم حاصل کر سے وݙی نوکری گھن سے وݙی ڈگری تے میں بچ پوس اے ولا میݙا ڈو ابا پرنسپل نال ہلا پرنسپل نال۔ هلو. تون پرنسپال آهين. ابا اوئي بس الله هل ري اي چپ ڪر نڀاڳا چپ ڪر گلهاوڻ ري. جي بابا. بابا پرنسپال اي ميري ڇوڪرا آکدا کڙا ته مين روزانه آندا آهين تون ڪيون ڪوڙ ماريا. نه بابا اسان ڪوڙ هڻنداسين ڀلا. کوڑ کیوں مارے میں کوئی اتنا آکھنا۔ خدا جو قسم نٿو اچي بابا تنهنجو ڇورو اهو۔ ها سچي ڪوئي هوندا اي ڪوڙائي ابا اي ڪوڙائي۔ اڙي پرنسپل میں آندا بالکل مار پوي خدا دی میں۔ او میں کو آکھدا پیا تو کوئی نہیں ہوندو۔ ابا تے کو کیا ضرورت ہے کوڑ مارن دی؟ هر نه بري ڪال نه ڪر يار مونکي ٻين سان به ڳالهائڻو آ۔ ابا هن ۾ ڪنهن کو سچا آکا؟ اي ڪو نہیں ہوندا۔ اي هن فائدو هڪڙي مزدوري ڪونهي ملدي پئي ولا۔ سڀني جا ڇوڪرا ته تنهنجو نٿو اچي اسان جو قصور آ يار مٿو کاڌو ٿي مانجو۔ ها هاڻ تون اپنا نه برباد ڪر۔ نڀاڳا او سچ نو وڏي آدمي نو او آکدا کڙ ته ڪونهي آوندا۔ ابا گهر ۾ ڪو ڪٽي تائين روڊ ابا روڊ تني سڄي مخلوق ماڻهو ڏسي پن ڏسي عزت او ڏيک ماڻهو ڏسي پن ۾ ڪوئي ڪهڙي تيڏي عزت ہے نڀاڳا تو اسڪول نه ويندي۔ ابا میری عزت میں اداکار میں کو کٹے دا پے ماڻهو به کڙي ڏي۔ اے تیݙا مکالا تیݙی ماں کریندی ہے میں کو آکھدی کھڑی ہے تے میݙے بچے ویندے نوں کو نہ مار۔ سائیکل وچے سا بس۔ ابا میرے یار کھلدے پن میں کو سائیکل لے میں روز سہی نہ تو روز سہی۔ تو باہیں تو میرے نال بس پڑی تے جل تو سر تے گاری چاہ تے کو خبر پوے بس میں ویکھن نکلے سا بھائی بس چھوڑ اور میں اور وہ جل تو گھر گھر جل میں اتھے بھی تیری چیٹ دے سا لے سا پر پر پر۔ ابا میں کو سائیکل دے ابا میں کو سائیکل دے۔ نہیں صحیح نہیں صحیح میں ہن ویندا پیا۔ اے کٹیا بھی ہے سائیکل بھی چاتی ویندا ایڑا پیو میرا۔